صوبہ ءِ اسپیشل سیکرٹری صحت بلوچستان شیہک شہداد بلوچ ءَ ٹیچنگ اسپتال تربت ءِ تر ءُ تاب کتگ۔ شیہک بلوچ ءَ اسپتال ءِ جتائیں شعبہانی چار ءُ تپاس کتگ۔ آئی ءَ آئی سی یو، ایمرجنسی وارڈ ءَ مینٹیننس ءِ کمی ءُ صفائی ءِ ہراب صورتحال ءِ سبب ءَ برہمی اظہار کتگ۔ بائدیں صوبہ ءِ اسپیشل سیکرٹری صحت بلوچستان شیہک بلوچ بلوچستان ءِ اے دگہ ضلعانی اسپتالانی تر ءُ تاب ءَ بکن، پرچا کہ بلوچستان ءِ گیشتر اسپتالاں آسراتی نیست۔ صوبہ ءِ اسپیشل سیکرٹری صحت بلوچستان شیہک شہداد بلوچ ءَ ٹیچنگ اسپتال تربت ءِ تر ءُ تاب کتگ۔ شیہک بلوچ ءَ اسپتال ءِ جتائیں شعبہانی چار ءُ تپاس کتگ۔ آئی ءَ آئی سی یو، ایمرجنسی وارڈ ءَ مینٹیننس ءِ کمی ءُ صفائی ءِ ہراب صورتحال ءِ سبب ءَ برہمی اظہار کتگ۔ بائدیں صوبہ ءِ اسپیشل سیکرٹری صحت بلوچستان شیہک بلوچ بلوچستان ءِ اے دگہ ضلعانی اسپتالانی تر ءُ تاب ءَ بکن، پرچا کہ بلوچستان ءِ گیشتر اسپتالاں آسراتی نیست۔ اے درگت ءَ کیچ ءَ چہ مئے گوں ہمراہداری کنگ ءَ ماجد صمد۔ جی ماجد صمد، ہنچو کہ صوبہ اسپیشل سیکرٹری صحت بلوچستان ءَ ٹیچنگ اسپتال تربت ءِ تر ءُ تاب کتگ ءُ دگہ بازیں دمگانی اسپتالاں چشیں آسراتی نیست، اے اسپتال بند اَنت، اے بابت ءَ آئی ءَ چے گوشتگ؟ جی، اے ردا مرچی بلوچستان ءِ اسپیشل سیکرٹری صحت شیہک شہداد بلوچ ءَ کہ ٹیچنگ اسپتال ءِ تر ءُ تاب کت۔ ما دیستگ کہ پیسرا ہم سیکرٹری اتکگاں تر ءُ تاب کتا، منسٹر اتکگاں تر ءُ تاب کتا، بلے آہاں سرسری جست ءُ پد کتا، تر ءُ تاب کتا۔ ایش ءَ تہ شیہک شہداد ءَ کہ تفصیلی مختلفیں اچی کہ اسپتال شعبہ است آں، اودا تر ءُ تاب کتگ ءُ اودا مختلفیں شعبہانی بابت ءَ ایم ایس ءَ را ءُ ہما شعبہانی انچارج، یونٹانی انچارج ءَ را سک باز جست ءُ پرس کت ءُ اے تر ءُ تاب ءِ نیام ءَ آئی ءَ ہمے گپ ءَ را گوشتگ کہ صوبائی سطح ءَ چہ کہ صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ کہ آ اے نیمگ ءَ دلگوشی دیگ ءَ انت ءُ سیکرٹری لیول ءَ چہ ما بلوچستان توکا جان سلامتی ءِ حوالہ ءَ بازیں ریفارمز آرگ ءَ انت۔ ما اسپتالانی توکا تر ءُ تاب ءِ مول ءُ مراد ہمیش انت کہ اے تبدیلیانی اثر اسپتالانی توکا استاں یا کہ لس مھلوک ءَ را ہما آسراتی رسگ ءَ انت یا کہ اناں۔ تو اے ردا آئی ءَ لہتیں معاملاتانی سرا باز ناوشی پدر کت کہ شما کہ ہمے کہ مریض کہ کانتیں، آ دارو درمان کہ آیانا دیگ بیتیں، آ پچا کمپیوٹرائز نہ بنتیں، تاکہ ما برزی لیول ءَ سرپد بہ بنتیں کہ مریضانا واقعی دارو درمان رسگا یا کہ نہ رسگا، آیانا چی، کجام وڑیں بیماریاں را کنچونیں شما دارو درمان دیگ ءَ۔ جی۔ دگہ ما نوکیں کہ اسپتال توکا آئی سی یو جوڑ بوتا، ایشی ہم تر ءُ تاب کت ءُ آئی ءَ را گوشتی کہ ادا آئی سی یو توکا ہما آئی سی یو جندے کہ جان سلامتی حوالہ کہ پروٹوکول کہ بستاں، آستاں، شما آئین سرا گامگیج چست کنگ ءَ نہ ئے، ءُ اے حوالہ شما گامگیج چست بکنے۔ ءُ پدا تر ءُ تاب نیاما چہ کہ ایمرجنسی شعبہ توکا شتگا، اودے صفائی یہ حوالہ سک باز ناوشی پدر کت ءُ سختی ءَ گوں شعبہ ایمرجنسی انچارج ءُ اسپتال ایم ایس ءَ را گوشت کہ شما صفائی ءِ حوالہ بھی خاصیں گامگیج چست بکنے کہ پچکہ ایمرجنسی شعبہ توکا یک وتی جان سلامتی ءِ پروٹوکول است، شما پروٹوکولاں فالو کنگا نہ ئے۔ ادا یک مریض ایمرجنسی حالت ءَ کیتیں، پدا اینے کہ ہمے جراثیم ءُ ناصفائی ءِ وجہ چہ آئی ءَ پدا نادراہ بہ بیتیں ءُ بروتیں۔ جی۔ تو اے حوالہ بازیں آئی ءَ گپ ءُ تران ءِ نیام ہم ہمے گپ ءَ را گوشتگ کہ اسپتال توکا کہ ما کوشش کنگا ایں کہ بہتری بیتیں، اچی کہ مئے گنجائش بیتی ما کنیں، بلے ادا اسپتال توکا، تربت اسپتال چونکہ بلوچستان ءِ دومی مستریں اسپتال ایں، اودا اسپیشلسٹ ڈاکٹر بھی موجود ایں، باید ہمیشی کہ ادا بعض ٹیسٹ کہ استاں، سی ٹی اسکین ءِ شعبہ یونٹ استیں، ادا کہ کراچی ءِ دگہ علاقہاں توکا مردم 60، 80 ہزار رواں خرچہ کنن، شما ادا لس مھلوک ءَ را سرپد نہ کنگ ءَ ئے۔ جی۔ آ مردم بیانتی ہمیدا وتی ٹیسٹاں بکننتی تاکہ اے کہ بازیں کہ دل ءِ دورہ ءِ نادراہی مئے علاقہ توکا شنگی مردم بیران بوگاں تاکہ ادا وتی ٹیسٹاں بکناں تاکہ مردم وتی بیماری بابت سرپد بہ بنت، مردمانی جان برکت، سرکار انچو خرچ کنگا انت، ادا سسٹم جتا تو آ لس مھلوکی بابت سرپد نہ انت۔ باید ہمیش انت کہ ڈاکٹرانی ذمہ داری کہ مریض کانتی آیانا اگاں کسی بیماری استیں تو آئی ءَ را ریفر بکن سی ٹی اسکین کنگ ءِ واستہ۔ تو آئی ءَ اے ہم گپ ءَ را گوشتگ کہ اسپتال توکا ما نوک 87 ٹیکنیکل اسٹاف ما بھرتی کنگا ایں و اے بھرتی مئے کوشش انت کہ 100 فیصد میرٹ ءِ بنیاد ءَ بہ بیتیں، پرچہ کہ ٹیکنیکل معاملات انت کہ اسپتال ءِ توکا آسراتی بہ بیتیں و اچی کہ تکنیکی معاملات ہستیں اسپتال ءِ توکا آ گیش ءُ گیوار کنگ بہ بنتیں۔ جی۔ جی، تفصیلاتانی واستہ باز منتوار ماجد سمات۔